فائنلی دوستو، ہݨ میں ویندا پیاں روٹی چا تے فارم تے، ہݨ تہاکوں اتھائیں فارم تے ونڄ ملسوں، ول جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں عمار فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لوک۔ دوستو، صبح صبح the time ہے، ہݨ میں فریش تھی تے دانتاں دھوتاں، رات میں کیونکہ دانتاں کائنا نہیں، میں ول سویر سویر دانتاں دھو تے فریش تھی تے ہݨ میں ناشتہ چا تے فارم تے آ چکا۔ جیں دوست حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، ول شروع کرے اڄ مزیدار ویڈیو۔ تو حالی انڈے لیندے ٻیٹھن، انڈے لا گھنسن، ول ناشتہ کریسن۔ انہاں کوں تقریباً 10، 15 منٹ لڳسن، انڈے لا گھنن، ول ناشتہ کریسن، ول میں برتن چا تے گھر ویساں۔ ول اساں ویݨے جتھاں کل کݨک نہ کڈھوے تے اُݙے ویݨے، اڄ اساں کݨک ویچݨی ہے تے ول ہݨ اُݙائیں ویسوں، گھر ویساں، گھر ونڄ تے برتن رکھیساں، برتن رکھ تے ول اُݙوں کوئی او چاوݨے، گٹو چا تے، گٹو چا تے ول اُݙائیں ٹرساں۔ اساں اپݨا بیج وی توݨے اوندے وچوں تے داݨے ویچ چھوڑیساں، اڄ اساں ویچ چھوڑݨے، ول جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ تو ݙیکھو مرغی دا حالی شور کائنی، حالی گھٹ شور ہے۔ تے کھݙیاں اچ حالی گھٹ مرغی ٻیٹھی ہوندی۔ تے جیویں 9 وڄدی ویسی، 9 وڄے توں بعد مرغی شور ہی فل ہوسی۔ تے کھݙے ہی بھرے پئے ہوسن انہاں دے۔ فی الحال اتنے کائنی بھرے پئے، گھٹ ہن۔ جیویں 9، 10 وڄدی ویسی تے کھݙے فل ہوسن بالکل۔ میں تاں چلا ویساں۔ جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ باقی چیک کرو، ماشاءاللہ کتنی خوبصورت مرغی۔ دوستو، سب سپورٹ بھی کیتا کرو، اساں تہاݙے واسطے کتنی محنت کرینے، سارا ݙینہہ ولاگ بݨینے، سارا ݙینہہ ولاگ ویڈیو بݨینے، کم بھی آپاں نال نال کریندے رہنے، ویڈیو بھی بݨینے۔ سب سپورٹ کیتا کرو، سبسکرائب بھی کر ݙتا کرو، لائک بھی کیتا کرو، شیئر بھی کر ݙیو، کمنٹ بھی کر ݙیو، کیونکہ ساݙا دل خوش تھی ویسی کہ ساݙے فین ہن، سب چاہوݨ والے ہن۔ فائنلی دوستو، فارم توں ویلے تھی ڳئے، ہݨ ڄلدے پئے گھر، تہاکوں اتھائیں گھر ونڄ تے ملسوں، ول جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، اساں اُݙوں آ ڳئے ہیں ایݙے کنڈے تے، ٹریکٹر آندی پئی، ول اوندا کنڈا کروینے، ول اساں ڄلدے ہیں اپݨی گندم والی سائیڈ تے۔ بس اُݙوں گھروں آ ڳئے ہیں، ہݨ ٹریکٹر والا اڳاں ڈیزل پواوݨ ڳیا ودے، ڈیزل پوا تے آ ونڄے، ول اتھوں کنڈا کروینے، کنڈا کروا تے ول ڄلدے ہیں، ول جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، کنڈا کرا تے آ چکے ہیں، ہݨ ڄلدے پئے اُݙائیں کݨک دو۔ سوتر میݙا چلا ڳئے، میں ہݨ ٹریکٹر والے نال ویندا پیاں، کیونکہ کوئی رستہ پتہ کائنی، ول جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ وزن کرا کے تے ہݨ اُݙائیں ڄلدے پئے۔ او تو سامان گھنݨ ڳیا ودے، سامان گھن تے آ ونڄے، ول ڄلدے پئے۔ فائنلی دوستو، اپݨے دیرے تے پہنچ آئے ہیں، اور سامݨے ٹریکٹر آندی پئی، ول اتھوں رک ڳئی ہے، میں ول اتھوں پیدل آ ڳیا میں۔ ول آندی پئی ہے، ول ہݨ شٹل کھلینے ہیں، شٹل کھول ول او تلیسن داݨے، لݙیسن، لیبر وی نال آندی پئی ہے۔ جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندا رہسوں، ہݨ میں وینا شٹل کھلینا۔ میں کیا ول پچھاں؟ جیڑھے ویلے توں پہلے کھڑائی کھڑا میں تے ول دوبارہ ول پچھاں۔ دوستو، میں اُݙوں کݨک دو آ ڳیا واپسی، کیونکہ میں گھر ݙیوݨا سامان گھن تے میں کݨک وی گھر چا ݙیوݨا، جلال آباد وچ۔ کجھ کݨک گھر چا ݙے، باقی سوتر میݙا تلویندا کھڑا ہے، سمجھو ساݙی کݨک وک ڳئی ہے، او تلوا تے ول آ ویسی۔ میں ول گھر آ ڳیا، گھر سامان گھن تے ݙیوݨا ہے، سامان دینا بس، سامان گھنے، تھوڑا بہت ابھی کم ہے، او کر کرنا ہے، اس وجہ سے میں واپسی آ ڳیا۔ جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ دوستو، ݙیکھو موسم وی خراب تھیا کھڑے، بارش وی نہ آوے، موسم ݙیکھو خراب تھیا کھڑے۔ ݙیکھو اللہ خیر کرے با، ہݨ کݨکاں نیڑے ہن تے موسم وی خراب تھیوݨ پئے ڳئے۔ فائنلی دوستو، ہݨ میں ویندا پیا بس سملو کے سامان ݙیوݨے ویگن والے کوں۔ اتنا سارا سامان، ہݨ میں ملیر دی انتظار ہے کھڑا، میرے کوں دیر کروائی کھڑے، ہݨ او آ ونڄے ول ڄلدے ہیں۔ دوستو، ویگن والے سامان ݙے تے اساں آ چکے ہیں جی گوشت والے کول۔ اونکوں آکھے تے اوں آکھے میں گھنٹے تک پہنچ ویساں، نمبر ݙے ݙتے سی۔ گھنٹے تک پہنچ ویساں، میں رابطہ کر ݙینا۔ ول اساں آ ڳئے گوشت والی دکان تے، تو گوشت گھندے پئے ہیں، ٻیا سامان گھنݨا سو گھنے ہیں، ول گھر ڄلدے ہیں۔ اور جیویں اگر روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، بس سملو سارا سامان گھن گھدے تے ہݨ ڄلدے پئے سپیڈو سپیڈ گھر، روزے the time تھیوݨ والا ہے، گھر سامان بݨاوݨے نے۔ ہݨ ڄلدے پئے سپیڈو سپیڈ گھر، مطلب اتھے گھر ونڄ۔ فائنلی دوستو، میں اپݨے گھاہ کوں تے کݨک کوں چکر لاوݨ ویندا پیا، ݙیکھݨ ویندا پیا کݨک کوں چوکھی دیر ہے۔ ہݨ اُݙو ول دا کڈھا آیا، ہݨ انہاں دی واری آ ویسی۔ بس پکی کھڑی ہے، وے تھوڑی تھوڑی ساوی کھڑی ہے۔ انشاءاللہ ہک ݙو ݙینہہ تک اے پک آسی، پرلا پلاٹ میں تیار ہے۔ ہݨ ایویں سمجھو ہی کوئی ہتھ لینے ہیں۔ بس زیادہ ݙینہہ نہ، ہک ݙو ݙینہہ ٻیا صبر کریسوں، اݙو والی کڈھوا گھنسوں پمپ دے نال والی کولی موڑ۔ اوندے بعد ایندا نمبر لیسوں۔ ہݨ گھاہ کوں چکر لینے ہیں۔ ہݨ ملیر کوئی کم ہے ول ملیر نہ اݙائیں وینے ہیں۔ اے ݙیکھو بندہ دھڑ بھوں بݨ ڳئے انہاں دا، دھڑ وی لڳ ڳئی ہے۔ چیک کرو۔ سارا وسݨ دا ستیاناس کر ݙتے۔ باقی گھاہ ݙیکھو چیک کرو، نوکر میݙا گھاہ ہی کپݨ آیا ٻیٹھے۔ فائنلی دوستو، گھاہ کوں چکر لا کے تے ہݨ ڄلدے ہیں ملیر دا پتہ کرینے، اگر او آہدے تاں ڄلدے ہیں، جے جیڑھا کم ہے ول اݙے ڄلدے ہیں، ورنہ ول حالی میں گھر ڄلداں، جیڑھے ویلے فون کریسی ول آ ویساں۔ ہݨ میں اوندا پتہ کرینا، او سامݨے اتھاں ہی کھڑا ہی تھیا، او ہل لیندا پیا ہی کہ جیڑھا بھوں نہیں بݨدا پیا بندے دا، ایندی دھڑ دے آروں ٻاروں ہل مارنے، او ہل لیندا پیا ہی، اتھاں ہی ہل مارنے آلی، میکوں آہدے ہل مار کے ول ڄلدے ہیں۔ ہݨ میں اوندا پتہ کرینا کہ ڄلدے ٹھیک ہے، ورنہ میں گھروں تھی ڳیاں۔ اور جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ دوستو آئے ودے ملیراں دی کݨک اچ، انہاں کݨک کپا گھدی ہے، چیپر لئی نے۔ ول ہݨ سویرے کٹھے کریسن، ملیر او سامݨے ڳیا ودے۔ اڄ کپوئی نے، ہݨ بارش دا موسم وی بݨا کھڑے۔ اور ݙیکھو انہاں دی کیمبݨ دی کݨک دے حالات۔ ہݨ او سامݨے ڳیا ودے، ول جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ جی دوستو، روٹی چا تے ہݨ ڄلدے پئے فارم تے، تاں پتہ ہی فارم تے ونڄ۔ فائنلی دوستو، فارم توں آ ڳئے ڈائریکٹ میں پمپ تے، کیونکہ سوتر میݙے فون کیتے کہ جلدی آ، کوئی کم ہے۔ ہݨ میں فارم توں آ چکا پمپ تے، او موٹر سائیکل تے ڳئے، پتہ نہیں او کݙے ڳیا ودے۔ او آسی تے ول میکوں ݙسیسی کہ جیڑھا کم ہے ول، جیڑھا کم ہوسی ول تہاکوں ݙسوں۔ تے اتھاں ہی کرینے ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ۔